Je le regrette amèrement. Rien n'est smicho. Rien n'est perdu. Ma yahfdak mouna, tu es juste top, ma chérie. Merci beaucoup, hello, mes gazelles. تحياتك ضيعة مولفة الزنقة باغا تضيع البنات وسير تقاود وسير تقاود ليلى جمعت لك واحد الساشية شابعة مسائل خاصني غدا نشوفك Je te jure, Maya, depuis que je te connais, je recherche dans mes partenaires un bon futur père plus qu'autre chose, car je sais que si ça ne marche pas entre nous deux, les enfants sont safe. Ouachi, Anneli, quand je me drape, quand je crois, mes ex-maris sont de très bons pères. Qu'ils disent, Arlat, c'est normal. Ils ont le droit, ils ont le temps. Je sais pas, une fois, une bintie, la kbira, qui a dit, mais tu as l'air de galer, si je me la drape, ou la khasam, c'est normal, c'est son père. C'est normal. Une bintie, c'est rare, qu'elle te moute, mais bah, amour, mais d'aller, fiette, hein. بنتنا الصغيره دودو عمر باها ما دار لها ولكن كتموت منه لا بريزونس دو بير في حياه البنات من اهم ما يكون مقدره وحطاه الفوق عند راسها ملي كتهضر على باها كتحب لك كتهضر ليا على سوبرمان مي بابا الي عرفتي كتهضر على باها حيتاش كبرات مع باها مربي عليه الكبده وكتحترمو وكتقدرو ملي الدراري كيكبروا لوان دو لوغ بير اين سنتيمون كيكون عندهم كيفاش كتربى عندهم لا فيزيون دو بير البعلوكات كيولوا عندهم 13 14 عام فين يبان لها شي راجل شي كتمشي كتلصق فيه كيولي الحلم ديالها تلقى ان بير فداك لو مونك ديال لو بير اللي ما عندهاش كيبان لها اي راجل خصها تلصق فيه كبره بلو مونك ديال الاب هادشي اللي بغيتو بناتكم الولد ديما كبرش مع باه داصر شانت خاصني يزيرو خاصني يجمعو راه لي فام كتحرزوا واحد فوق طاقتكم بواحد الطريقه غريبه اي جينيرالمون ما كتصدقش ممكن تهضري شويه بالقران الكريم قلت لك اخويا هنايا داعيه اسلاميه هضرنا بالقران الكريم هضر به حتى يلا بين لينا سا سي لان دي سوجي لي فريمون كيساليو معايا Moi, le papa, il n'est jamais présent. Et voilà, il y a le temps. Quand vous êtes allé à l'Aadar, je vous dis, quand vous êtes allé à l'Aadar, c'est d'être madame. Tu as raison, je me suis mariée avec quelqu'un majeur pour le manque de mon père. Voilà. Ou est-ce que vous êtes allé à l'Aadar, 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 vous êtes allé à l'Aadar. ما تخسريش الهضره اختي اللايف ديالي نخسر الهضره ما نخسروش داكشي كيخصني ما عجبكش الحال خرجي ما تخسريش الهضره بناتك مع من عايشين مع باواتهم ومني كنكون انايا كاينه كيجيو عندي عمري ما هزيت المسؤوليه ا بارتير دو 3 ans عاد كن جو سيد لا ريسبونسابيلتي اوسي او بابا avant 3 ans j'avais le temps j'étais encore mariée كنكونوا هانيين كنطلق صغيرة طلقت بها كانت عندها عام وشي حاجة دارت عامين ونص ثلاث سنين طلقت عليه بصراحة صاحبتي وليدها مطلقين وكبرات مع مو كانت ديما كتقلب على بابا في راجل كبير السن فوالا والله الا هاد مايا كتعجبني غنبقى ديالها ماشي بحال شي مفهمتش Mais non, je suis désolée, pas d'accord avec toi. Mes parents sont divorcés, mais maman rebat mzian. Ou je ne sais pas si je suis rebat ou je suis mzian. Je ne sais pas si je suis rebat mzian. J'ai jamais dit ça. Mais c'est très dur, premièrement, qu'il y a un facteur de flous, qu'il y a le facteur de qui fait chier le rebat ou qui fait chier d'ailleurs. Ou briti ou la krati, c'est dommage pour vous, mais que je ne sais pas. Parce que je préfère que vous ne sais pas. L'équilibre, il faut toujours chercher l'équilibre. Elle n'avait pas à vous prendre en charge bouhda. Hadi chi kamel bach ygoul choufou, Allah rad ma bach ygoul ala nas mra mziana. Tbarakallah ala kbrat wladha bouhda. Alach baga un trophée, ma fhamtch. Un trophée ala hesab sahtek w ala hesab les repères ndou wladek. Les enfants ont besoin de repères. Bahom omhom. Ou ila tqalt alik, tkhfef alih houa. على اي لي زامي غنقول لكم جو فوز ام الله يخليكم ليا
دخلوا شي براش كلهم باغيين دو سكس على اساس شنو غنبغي غنسالي وغندير لكم سكس تيب وتفرجوا فيها. والفيروسات والفيروسات اللي كيدخلوا، الله يعطيكم غباره يا مكبوتين يا قلالين الترابي، بحال هادو اللي كيدخلوا يقولوا هاد الهضره، ما فوالا كيكونوا متشردين واخا عندهم مم ولباهم، كتجوني بحال دوك الشماكريه اللي في الزنقه، الله يحفظ الله يحفظ الله يكون في العوان، بحال هكاك اختي عطيني شي، وبحال هكاك حقير حمار بزاف عليك حتى كلمه حمار فيروس ناري على صدر عندك. ومن بعد المكبوت زيد وشنو يعني، عطينا شي مع اولا ما يمكنش، ثانيا ما يمكنش، وثالثا ما يمكنش، وحتى لو نكون جو سي با موكليني جميع المواد المبوقه ما يمكنش. مالك مالكم ما كنخافوش والفيروسات اوكين كلاس تفو سرت قاودي مزيانه، هادي مزيانه دايره كلاس. J'adore, mais aucune classe vraiment super vulgaire. C'est retraudé. Tu m'as dit, tu m'as dit, عرفتي كتكون داويه صحه سلام بحال شي فليب، فهمتي كتكون شاده تيرالا لي حتى كتقول لهم سيروا التقاعدوا في اللايف اختي، فيه 4000 ديال الناس تقدر تقلد الاحترام، يعني واحد ملي كتكون عندها مسؤوليه اللي هي ديال كتهضر مع الناس مواقع التواصل الاجتماعي خاصك تكون كتعرفي اش كتقولي، ما يمكنش لك تجمعي كلشي لانك كيكونوا داخلين عندك ناس مهمين كيتفرجوا. انا مثلا انتوما tu es très vulgaire aucune éducation va te faire foutre je te change de visage va te faire foutre comment tu s'appelles Agizo Jahabli mais va te faire foutre mais tu comprends pas je n'en ai rien à foutre de ton avis de merde connasse ça te va comme vulgarité je peux aller encore plus loin mais grosse connasse quoi je t'emmerde allez in. كنقول لكم يا اختي كتكوني جالسه صحه سلامه كتفرجي في اللايف، هي بعض المرات كيكون شي مواضيع زوينين كيكونوا بعض المواضيع مهمين كنبغيو ندخلوا نتفرج اختي، كيكون حدايا بعض المرات راجلي حيت بدا سير التقاول وسير التقاول بعدك كتعاف في البشر، راه ماشي هضره اختي ما هي داك انتي كتفرجي فيا اختي، ما بقايش تسبي حنا ناس، انا بعدا مره مجوجه خاصك تحترميني، انا نقول لك اخر مره نبقى نتفرج في اللايف ديالك، بعد انا مشيت من اللايف ديالك عندي واحد 6 صحاباتي مابقاوش يتفرجوا فيك، غنقول لهم انا مابقاوش تدخلوا تفرجوا غتضيعي في 6 ديال لي ابوني ديالك، انا كنقولها لك اختي راه تبقى تسب فينا بحال هكاك، انا اختي اش كاين ما نخافوش، ويلي على قله الاحترام ما كتحترمي اختي احترمينا. ديروا مظاهرة مايا كتسب في اللايف نسب ونعمر بها فمي، كاينين شي كمامر هنا نيتا ديال السبان بحال هادي نيت، نو مي لي سوبر فولغير مي فريمون تسنى ديروا لها نديروا لها شي وجه، نو مي اتون La dernière fois quand elle parlait sur le live, moi je peux plus aller sur son live, je te le dis. Vraiment, je te le dis. C'est la dernière fois que je regarde son live. Elle commence à insulter les gens déjà de 1, de 2. Elle manque de respect comme ça, un follower, des doigts d'honneur. Et des doigts d'honneur à la marocaine, quoi. C'est pas celui-là, c'est celui-là. Et je te dis pas, même des fois quand t'as envie d'écouter, elle est tellement vulgaire que tu ne peux pas écouter. C'est grave, la nana. Vraiment. Je comprends pas. La vulgarité dans toute sa splendeur. Et oh, on est au Maroc. Moi, par exemple, j'ai un bac plus 7. Des fois, je me dis, allez, c'est cool, je vais regarder un peu son. Des fois, elle me fait rire, tu vois, des fois, elle est drôle. Mais d'une vulgarité. Pff,
C'est Rabni, tu sais. Je vous fais toute personne qui se voit dans ces personnages, je vous emmerde. Désabonnez-vous, please. J'ai pas envie d'avoir des gens comme vous sur mon live. وحدة كتبان لي سلام زين عرفيني على راسك واخا نعرفك على راسي سلام زين لاباس عليك سميتي رشيدة كلشي بخير كندير داكشي ديال التريتور وكندير داكشي ديال كنصاوبو داكشي ديال لي سواري كنابيات وداكشي الصغار مرحبا بك اختي في الصفحة ديالي وبغيتي شي كوموند مرحبا انا كنخدم مع التريتور ولكن كنخدم بوحدي في الدار مرحبا بك قلتلك عرفيني براسك يلا سيروا تهلا